to my music. احنا ريتر و اون فا غاتي لافيون مش زي لويس تاني و دونك كنا نعمل دورة في الفريشوك و اون بليس احنا جعانين على الاخر ما كلينا شاي بالبارح دونك احنا توا ماشيين لدكار نشوف واحدة اختي سيرين اللي جاية انا بشتيلها قبل سنغال و ديما نحكي لكم عليها محليها و الكل دونك المرة هذي قلت علاش ما صارلكمش فلوك مش سيتي با بريفو باش نسافرو لو الطياره كومبلي على الاخر كنت نوريكم انت قداش ما لقينا دو بي لما رحنا طلبت لقيناهم غاليين ما نعرف يا لنا كاع الواحد اللي عطيناه البي والباسبور قام يدخل لي البي نتاعكم ربحنا مكادو يخرب فتشل مخلصه بيسبور دول واحد هاي نخليكم باش ما نبداش الفلوج طويل ما نحبوش لي فلوج يبداو طويل ومصطين مش مصطين انا عاوز البحبيه برامو عادي شوفوا المطر ايطاليين شوفوا هذو ما كل معنا في الطياره هذو ما كلهم دي سنغالية برامو ليلي فما باش نمشيو لمالي فما باش نعملو اسكال في دكار ماشيين لباماكو Afojawate wa music Bamada City o Angela Manion كنت بلاستيكي نحاول بلاستيكاسيون وزي فما حيوان لهنا وريحة شايطة ما خلاص ما فينا اختي وصحابتي اللي فينا سالي بيانفوني او سنغال صور علي قول سويفي سو بو غوس سور بيل اي غورمون بامادا سيتي Bonjour et bienvenue dans un nouveau vlog au Sénégal. Donc lui m'a parlé de ça comme vlog à la hauteur. Lui m'a tout simplement mis une première fois au bar. Première fois je me suis au Sénégal, au bar au Sénégal. Donc Myriam, dis bonjour à mes abonnés. Dis quoi? Dis bonjour à mes abonnés. Ah, un abonné. Oui. Quel âge? Hein? Dis bonjour! Bonjour Zéna! Comment tu vas? Ça va? Ça va bien et toi? Ça va, j'ai acheté du pain pour vous. Merci! Je suis le tel homme qui a fait le casque routé de nos hommes au bar. On va aller à la plage. À la plage? Oui. On va faire des sandwichs. كم شو بلوك كل يوم على خاطر بس صار لما أنا بشنو قاعد أشتغل وبيان سور شاركي ما مش بشنو خرج كل يوم وما ليش نعمل حاجة أنت ريسانت كل يوم نو كل يوم أقول بوركو بانزكو مع البحر ذا بحر في سوفي داكار معناها في سنتر فيل و أنا أول مرة بجمعهم فيه الحقيقة وسألني زيادة أول مرة تركزوا في وجهي خاطر من بغسلت ومزلت ما غسلتش حتى وجهي وحويج مانيش حملته من جم ملاحة سيرو خايفة باش نعملو مع واحدة لبنانية وخايفة ما عمري ما بدلت معناتها الاستيتيسيم تاعي دونك أني كل غولة اليوم نعملو في كاسكوتيت للبحر خذينا خبز وعملنا بالهريسة وطن وجبن سلعة تونس الكل جبناها من تونس أنا بخيباري دي فريت باش نحطوهم في لي ساندويتش Voilà. Bien un taxi, ah, et d'aller nous faire souffrir. Sur qui est derrière cette tentative de te manquer? Oui, c'est Naomi Dagan. Il y a des restaurants, on va passer toute la journée au Harry, nous sommes sortis. Avant, on va visiter Maléa, Capstab, Naomoa. Taxi. Dans la partie ouest de la ville. Sinon, je ne comprends pas. Ah, c'est des trucs de bar, les gars. On ne m'a pas l'antivol. On ne m'a pas l'antivol. Mais qui me suis chauffé, mais tu peux lancer le gâteau, les gars. Je veux dire. Si j'ai pas de chalet, tu quittes qu'ils aient une énergie à l'eau, les gars. Je suis de l'eau, ou je suis de l'antivol. Et tu te casses de ma scotte à bingo. Moi, je suis de l'eau à la darna. Quand on a besoin de me chier à pied, ma scène à l'eau. حتى تاكسي رخيصة معناها ب 500 فلوس معناها دينار 800 كيك هذايا البالي نتاع الرئيس نتاعهم بنينة
ساندويتش. شافونا بيو تاكسيت كل الشوط كامل هوني من البحر كل مشار بالتليفون طبعا خاطر تسكرت لباقي الفوتو بيك سني شبيك ابروغودو بروغودو سلا بابا بانجا بي يمي هالجي Aja, dîner de ce soir. On tombe. Moi je ben. Hatahili sa chahi. Coucou. Ça va, d'avost. Badal tahoui, j'ai un autre fois, maquillage en poussée avec mon mascara. Où j'allais. Où j'ai de l'été roubi et veillé au thé. Assez normal de bronzage. Fartak. J'ai un. نمس نقعد شويه مع اصحابي و بديت نخدم الفيديو بون الفلوغ تاع اللي عجبكم الفيديو نتاع السنه تاع الكل باش نبداو صار وفيهم برشا حاجات بون الفلوغ هذا خاطر مازال ما نسيتش نعمل برشا حاجات ان شاء الله الفيديو هذه تعجبكم و اتري بيانتو عليكم باي باي ونتقابلوا في الفلوغ اللي بعده باي باي